من قربان گوں دل و جانا پہ تئی ختم نبوتا۔ دوارہ بگوش سبحان اللہ۔ من قربان گوں دل و جانا پہ تئی ختم نبوتا۔ سچاں ما مثل پروانہ پہ تئی ختم نبوتا۔ واللہ مراں ما مثل پروانہ پہ تئی ختم۔ گوں محبت ءَ وانت۔ ابتدا انت، کمکیں دیما من ترو، منی وتی لج، منی وتی میار مچا کہ است پہ نبی پاک ناما قربان بیں، گوں محبت ءَ بان۔ سچاں ما مثل پروانہ پہ تئی ختم نبوتا۔ من قربان گوں دل و جانا پہ تئی ختم نبوتا۔ نہ انت خیر کاذب مرچی یہ صدیق اکبر راہن، نہ انت خیر کاذب مرچی یہ صدیق اکبر راہن۔ من در کپتن بے میدانا پہ تئی ختم نبوتا۔ واللہ سچاں ما مثل پروانہ۔ ہر دوست واجہ ختم نبوت ءَ کہ است بارہا مکمل یقین داریت تو باید انت کہ آ اے چیز ءِ سرا شرم و لج و میار محسوس مکنت۔ الحمدللہ ما و شما اہل سنت شمچان و سر گوں جناب رسول اللہ ذاتا کہ است محبت کنیں، گڑا واجہ ختم نبوت ءِ بھی اقرار بکنیں۔ پہ تئی ختم کسے ترا بد گوشی واجہ، نہ انت حق زندگی ایمنا۔ کسے ترا بد گوشیت آقا، نہ انت حق زندگی ایمنا۔ من چنڈینی نظامانا پہ تئی ختم نبوتا۔ واجہ مراں ما مثل پروانہ پہ تئی ختم نبوتا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کتگ قولے من گوں ربا پہ تئی ناما من ندری باں۔ کتگ عرضے گوں تئی ربا، یا رسول اللہ، پہ تئی ناما من گوری باں۔ پدر مادر گوں زاگانا پہ تئی، یہ لفظ ءِ گوشگ شمئے ذمہ داری انت۔ پہ تئی ختم نبوتا واللہ مراں ما مثل پروانہ پہ تئی۔ ہاں، شہادت پہ تئی ناما یہ سنیانی میراث انت۔ دوارہ بگوش سبحان اللہ۔ بار دیگر بگوش سبحان اللہ۔ کسانیں گوشگ ءَ مستریں بھی مہربانی بفرمائیں، ہم گوشن سبحان اللہ۔ شہادت پہ تئی ناما یہ سنیانی میراث انت، گرن چک من یہ تیرانا، واجہ پہ تئی ختم نبوتا سچاں ما مثل پروانہ، پہ تئی کفن مچاں سرا بستا و سینگ دیم گو تیران انت۔ وقتے کہ واجہ نبی علیہ السلام مبارک ختم نبوت ءِ سرا حملہ بہ بی، چہ شاہ، چہ گدا، چہ مستر، چہ کستر، چہ پیر، چہ جوان، مچا پہ پاک محبوب نبی پاک ناما کہ است اسپیتیں پچا و کفنا بہ سرائے بندن، اے سینگان دیم گو دشمن ءِ تیرانا دین۔ اولی سرا اے سینگاں گو تیران چلنیپ کن، پدا واجہ ختم نبوت ءِ قانون ءِ نیمگا کہ است ترمیم ءِ کوشش کن۔ اکبر۔ یا رسول اللہ۔ زندہ۔ کفن مچاں سرا بستا و سینگ دیم گو تیران انت، نہ انت حافظ ادا تانا، پہ تئی ختم نبوتا سچاں ما مثل پروانا، پہ تئی ختم نبوتا۔